مبارڪ ۾ روزو رکڻ سنت مصطفيٰ، قرآن مجيد جو ختم شريف ڪڍڻ سنت مصطفيٰ، تهجد نماز ادا ڪرڻ سنت مصطفيٰ، تراويح نماز ادا ڪرڻ سنت مصطفيٰ، سحري ڪرڻ سنت مصطفيٰ، تاخير ڪرڻ سحري ۾ سنت مصطفيٰ، افطار ڪرڻ سنت مصطفيٰ، افطار ۾ جلدي ڪرڻ سنت مصطفيٰ، صدقه خير خيرات زياده ڪرڻ سنت مصطفيٰ، شب بيداري اعتڪاف ۽ مراقبو ڪرڻ سنت مصطفيٰ. رمضان المبارڪ ۾ اڄوڪي جمعة المبارڪ تي آئون جيڪو سوچيو آهي ته ان ۾ چند محبت جون ڳالهيون اهي ڪيون ته رمضان المبارڪ ۾ سنت مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم ڇا آهي؟ معمول محبوب رمضان المبارڪ ۾ ڇا هوندا هيا؟ اگر اهي اسان سماعت ڪنداسين توجه ۽ غور سان ته رمضان المبارڪ جي لذت به حاصل ٿيندي، حضور جي سنت جي لذت به حاصل ٿيندي. اجر ۽ ثواب نيت تي هوندو آهي. سنت جي نيت سان رمضان المبارڪ کي توهان گذاريندؤ ته ان جو دگنو ثواب عطا ٿيندو. پر امت جي لاء حضور عليه الصلوة والسلام ڪجهه معمولات جي ترتيب ارشاد فرمائي آ تاڪه منهنجي امت کي ٻه ثواب حاصل ٿين، هڪ مقصد زندگي جو انهن جي زندگي جو مقصد فقط الله جي عبادت آ انهن کي ته اها ڪرڻي آ ۽ ٻيو ثواب منهنجي سنت جو انهن کي حاصل ته رمضان المبارڪ ۾ آقا ڪريم عليه الصلوة والسلام روزي جو اهتمام فرمائيندا هيا جو روزو فرض آ. الله رب العالمين جي طرف کان روزو فرض ڪيو ويو آهي ۽ ان جو اهتمام سحري ۽ افطاري سان فرمائيندا هيا. يهودي انهن جي مخالفت حضور عليه الصلوة والسلام جي معمول ۾ هوندي هئي جو الله دشمن جي ڪائي به عمل کي پسند ناهي فرمائيندو، ڪنهن به طريقي کي الله پسند ناهي فرمائيندو. يهودين جي روزي رکڻ جا طور طريقا مختلف هيا. يهودين جو معمول هو کائي پي ڍؤ ڪري سمهي پوندا ها بس نيت ڪري ڇڏيندا هيا. هو سحري نه ڪندا هيا. سرڪار دو عالم صلي الله عليه واٰله وسلم امت کي سحري جو سختي سان امر فرمايو. حتيٰ ڪه حضور عليه الصلوة والسلام سحري جي متعلق فرمايو ته ان کي تناول ڪندا ڪيو جو الله سحري ۾ برڪت ۽ شفا رکي آهي. افطار ڪرڻ اها به آقا ڪريم عليه الصلوة والسلام جي سنت آهي. سرڪار امت کي درس ڏنو ته افطاري ۾ جلدي ڪندا ڪيو، تاخير نه ڪندا ڪيو. جو يهودي ۽ نصارا جڏهن روزو رکندا ها ته آسمان ۾ ستارا جڏهن ظاهر ٿيندا ها نه پوء روزي کي افطار ڪندا ها. آقا ڪريم عليه الصلوة والسلام امت کي تاڪيد فرمايو ته يهودين جي مخالفت ڪريو، توهان ستارن جو انتظار نه ڪيو، سج جيئن غروب ٿئي فوري طور تي توهان افطاري جو انتظام ڪندا ڪيو. افطار جلدي ڪرڻ سنت آ. رمضان المبارڪ ۾ حضور عليه الصلوة والسلام جو معمول قرآن مجيد جو ختم شريف هوندو هو. قرآن مجيد جو ختم شريف حضور رمضان المبارڪ ۾ آقا جو اهو معمول هو جو قرآن مجيد جو ختم شريف به ڪڍندا هيا. سنت مصطفيٰ هي رمضان المبارڪ جو چنڊ بيهندو هيو، آسمان کان رات جي ٽيم ۾ سيدنا جبريل عليه الصلوة والسلام نزول فرمائيندا هيا، حضور عليه الصلوة والسلام جي در دولت ۾ حجره اقدس ۾ داخل ٿي ايندا ها، الله اڪبر هو آقا ڪريم عليه الصلوة والسلام قرآن مجيد جو دور پڙهندا هيا، جبريل ٻڌندا هيا، وري جبريل پڙهندا هيا، حضور ٻڌندا هيا. اهو اعزاز، اهو سنت جو اعزاز الله حافظن کي عطا فرمايو آهي. اهو جوڙي ۾ ويهي قرآن هڪ ٻئي جو ٻڌندا آهن، اهو سنت مصطفيٰ آهي. رمضان المبارڪ ۾ قرآن مجيد جو ختم شريف روزي سان ڪٺي ڪٺي ختم شريف جو معمول ڪرڻ به سنت مصطفيٰ عليه الصلوة والسلام. تراويح جو انتظام ڪرڻ به سنت مصطفيٰ آهي صلي الله عليه وسلم. رات جي ٽيم تي عشاء جي نماز ۾ آقا ڪريم عليه الصلوة والسلام تراويح جو اهتمام فرمائيندا هيا. اڇا تراويح پڙهڻ سنت مصطفيٰ، رمضان المبارڪ ۾ تهجد جي نماز ادا ڪرڻ سنت مصطفيٰ صلي الله. رمضان المبارڪ ۾ شب بيداري رات جي ٽيم تي جاڳڻ اڪثر ڪري ٻين راتين جي مقابلي ۾ امت کي سيکارڻ جي واسطي زياده تر جاڳندا هيا حضور. حضور جي سنت آ شب بيداري، رات جو جاڳڻ. مامو مالات مصطفيٰ عليه الصلوة والسلام آ. الله اڪبر ۽ ان رمضان جي مهيني ۾ اعتڪاف ڪرڻ آقا ڪريم عليه الصلوة والسلام جي سنت آ. شب قدر کي تلاش ڪرڻ الله اڪبر ۽ ان مهيني ۾ عبادت، رياضت ۽ زياده تر مراقبات ڪرڻ مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي سنت آ. مزيد ويڊيوز ڪي لئي ھمارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.